دلع دلع يا شيخة الحسن كله، دلع دلع غني بصوتك مع الورد، غني وانا غني مع الشوق شله، هذا الحسن يلي سرق نومنا سرد. دلع دلع يا شيخة الحسن كله، دلع دلع غني بصوتك مع الورد، غني وانا غني مع الشوق شله، هذا الحسن يلي سرق نومنا سرد. انت القمر وانت النجوم، اموت فيك انت شباله، ويهلك لي غيابك هلا، ما بي اكون الا معك، وما بي تحس الا اني لك، ما بي تحس الا اني لك، اموت فيك انت شباله، ويهلكني غيابك هلا، ما بي اكون الا معك، وما بي تحس الا اني لك. شذا شفتوا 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 صدقوني يوم اللي সোহাগ চাইলে সোহাগ দিমুরে সোহাগী, মন দিমু না হায় রে তোমায়, হায় রে হায়। এটা হচ্ছে আমাদের শোরুম, ঠিক আছে? এই হচ্ছে এই শোরুমে আমি কাজ করি আর কি। তো এটা শোরুমের সব পিস আর কি, এখানে বুকিং করা হয় আর কি। তো যার যে পছন্দ হয় ওগুলো দেখা পছন্দ করে বুকিং করে তারপর আমরা তৈরি করি আর কি। এটা হচ্ছে আমাদের মেন শোরুম মোমান্স বাহারে আর কি। তো আপনারা দেখতে পাচ্ছেন এগুলো হচ্ছে আমাদের দোকানের বুকিং পিস।